ڇا ٿيس؟ الائي ڇا ٿيس ڀاء هاڻي هاڻي ويٺا هئاسين ريسلنگ پيا ڏسون چي رومن جيس کٽيندو منهنجو نه کٽيندو هي نٿو ڳالهائي هاڻي. نه نه هن کي ڇا ٿيو ٿو چريو. ويو داڻ. فيس وڃي اسان ڏنو وٽ هن. ويو ڀاء ويو حيدر. دل هليس ٿي. نٿي هليس. پوء پيٽ ۾ گڙ گڙ ٿا ٿي اٿس. ها. ها هي هتي آ مان سمجهي ويس. ها. هي هتي آ هي هن ٻه ٽي دفعا ڳوٺ ڏي به ائين ڪيو آ تون وڃي هڪڙو ڪم ڪر مهمانن کي ماني پوتا کارائين تون ماني هيڏي کڻي آ سڄي مرغي کڻي آئي آ هيڏي ها مان هن کي سڃاڻان. هي مرغي آ دال. وڃ ڪوفتا به کڻي آ وڃ ڪوفتا کڻي آ وڃ. هي منهنجا ابا ڪوفتا آيا سي. تون مٽن کڻي آ هيئن ويندو. ها. هي منهنجا ابا مٽن کڻي آ. رائتا ليما سڀ کڻي آ ليمن کان بغير ني زندگي بيڪار آ تون کڻي آ وڃ. هي ادا رائتا باربيڪيو آندو آ اهو به کڻي اچان. اهو به کڻي آ. فون ڪئي اٿو خامخا ڏڪائي ڇڏيو مان چيو ته الائي ڇا ٿي ويو آ. اي با باربيڪيو ها هاڻي ڏسجانء تون ڪو مسئلو ئي ڪونهي. هي مرغي. نه با حيدر. جهٽڪا ته لڳنس ٿا نه. هي ڪوفتا. وڏو وس ڪيو آ ادا. هي مٽن ٿي. اٿس. نه ادا. هڪڙو منٽ بيهه. هي ڏسجانء نه ادا نه ڇا نااميدي رڳو آ. هي ته رائتو آ. ڏٺي ايندو ايندو لائين تي. هي ڏسجانء تون آ. او اهو جيڪو سنگت ۾ مرڻ به نه ڏيندا هو ني.